بلا تاخیر ودم آغاز کرساں۔ سب تو پہلا شعر جڑا میں پیش کرساں استاد کرم امرتسر آلیاں نا۔ سرکار نے لکھیا کہ بزم آن لائن کشمیر پوٹھوار ادبی سنگت تو جتنے بھرا تکنے، میں ویلکم آخنا۔ کشمیر پوٹھوار ٹی وی ساڑے محترم نامدار امجد صاحب آن لائن ہے جی، بزم چلانے، بسم اللہ جی۔ آواز کیتی کہ اے یارو، میں کئی وار میخار وانگوں، مے پین آلے جڑے لوگ ہیں، اکثر تساں تکیا ہوسی کہ کئی دفعہ یہ ارادہ کرنے، چھوڑ دینے، پھر شروع کری گینے۔ گناہگار یہ صدا کرنا کہ مالک، میں بھی اس مے پین آلے نی طرح کتنی دفعہ توبہ کرنا، پھر توڑ دینا۔ تو آواز کیتی کہ اے یارو، میں کئی وار میخار وانگوں، او توڑی ویکھ کے ابر بہار توبہ۔ اے میری توبہ قیدوں اور اے طفل دی اے۔ اے بڑی خام توبہ، ارادہ توبہ۔ میری توبہ۔ گرادار توبہ۔ کہ بے شک ماڑی توبہ نے اندر بھی اس ڈوری نی طرح جگہ جگہ پر مالک گنڈاں لگیاں۔ لیکن کیا؟ توڑی میں ست وار، ہزار واری، اگے ہزاراں واری تروڑی توبہ۔ آکھیا سوہنیا، توڑی میں ست وار، ہزار واری، او ہن میں فیر کرنا سیاہ کار توبہ۔ اے کرم کرے توبہ، استغفار توبہ۔ اے توبہ، توبہ، اے میرے ستار توبہ۔ رباعیاں اگے پیش کرنا۔ حضرت یونس علیہ السلام اپنی امت کی بار بار اپنے رب نی طرف بلانے نا میسج دینے رہے، پیغام دینے رہے، لیکن قوم بدکاریاں نہیں چھوڑیاں۔ پھر ایسا ٹائم آیا کہ یونس علیہ السلام نے بارگاہ ربی نے اندر ہتھ بلند کیتے، دعا کیتی کہ مالک، میری قوم جیڑی اے ظلم و ستم تھی، بے حیائیاں تھی، انہاں تھی باز نہیں اچھنی، اس تے عذاب نازل فرما۔ کیڑی گل ہوئی؟ استاد کرم امرتسری نے لکھیا کہ بددعا کر دتی۔ قوم کی جس ویلے پتہ لگا کہ اللہ نے رسول ساڑے حق وچ بددعا کیتی، یونس علیہ السلام نی قوم آپس وچ مشورہ کیتا، کیڑا؟ ارے سجنو، کیا یونس دی قوم نے، سنو یارو۔ تے تھوڑی جی دیر جیڑی میں اپنی مرضی نال چند شعر سناساں، میں پلیز ریکویسٹ تساں کیا کرساں، توجہ رکھسو۔ کیا یونس دی قوم نے، سنو یارو، کیڑی گل؟ گل نبی دی جانی رائیگاں نہیں۔ گویا کھڑا عذاب ہے بام اتے۔ گویا کھڑا عذاب ہے بام اتے۔ ساڈے اندر ہک ذرہ ایمان نائی۔ قوم نے آکھیا، آپس وچ مشورہ کیتا، ساڈے اندر تے ایمان نائی، کوئی چیز نہیں۔ اللہ نے رسول ساڈے حق وچ بددعا کیتی، اے نہ ہووے اساں غرق ہو جاں۔ کیڑی گل ہونی، گل اے آ کہ اے رسی آیاں تے بے حیایاں تے رس آیاں نے۔ چنگے کم ول ساڈا دھیان نائی۔ جس طرح بندہ کوئی گل ہونی نا، آپس چ مشورہ کرنا، اس طرح قوم آکھیا کہ یہ گل تاں واقعی ٹھیک ہی کہ ساڑے اندر بے حیائیاں ہیاں، چنگے کمیں آلے پاسے ساڑا دھیان نہیں۔ اے نہ ہووے عذاب آ جائے۔ تو کیڑی گل ہے کہ اے سجنو، ساڈے اندر ہک ذرہ ایمان نائی، رکھی کون جبین زمین اتے۔ مشورہ کری کے تے پھر قوم جیڑی سی اس اپنی جبین نیاز بارگاہ رب نے اندر جھکا دتی۔ تے کیڑی گل آکھی؟ کیا بخش ساڈے، اے بخشن ہار توبہ، کرم کرے توبہ، استغفار توبہ۔ اے کرم کرے توبہ، استغفار توبہ۔ اے توبہ، توبہ، اے میرے سرکار توبہ۔ بارگاہ ربی نے اندر جھکائی۔ آکھیا، مالک معافی دے۔ فریاد منظور ہوئی گئی، عذاب ٹل گیا۔ یونس علیہ السلام کہ جی سارے اے خبر ہوئی قوم بچ جانی، تے سوچیا فیر قوم بچ گئی جیڑی جھوٹی تے بدکار ہی، تے اپنے مالک نال خفا ہو جانے، اپنے رب نال خفا ہو جانے۔ اس سوچ وچار نے اندر کہ ٹل گیا عذاب تے قوم بچ گئی۔ دل یونس دا اے بڑا رنجور ہویا۔ کیوں دل رنجور ہویا؟ کہ جھوٹا میں تے قوم بدکار سچی۔ اے دل تھے خوف خدا کافور ہویا۔ دل تھی خوف خدا کافور ہویا۔ دل وچ خیال آیا، اے سوچ آئی ذہن نے اندر کہ جھوٹا فیر میں ہوئی گیا، قوم بدکار سچی۔ دل تھی خوف خدا کافور ہویا۔ تے کیڑی گل ہوئی کہ اٹھ چلے، اپنے مالک نال خفا ہو گئے۔ اٹھ چلے، اے تے لب دریا پہنچے، قدرت نال پیار سی پور ہویا۔ سرکار یونس علیہ السلام اٹھنے، دریا نی طرف چلنے۔ قدرت لگا ایک پور تیار سا، ایک کشتی تیار ہے۔ کیڑی گل ہونی کہ اے اٹھ چلے، اے لب دریا پہنچے، قدرت نال پیار سی پور ہویا۔ بیٹھ گئے، اے بیٹھ گئے تے کشتی روان ہوئی، منجدھار پہنچی تے فتور ہویا۔ بشکارا وچ کشتی پہنچی، فتور شروع ہو گیا۔ کیا ہویا؟ اے کشتی ڈولدی، ڈولدی، ڈولدی کشتی، اے کشتی ڈولدی، ڈولدی ویکھ کے کہن لگے۔ کشتی نے جس ٹائم ڈولنا شروع کیتا، کیا ہویا؟ کشتی ڈولدی ڈولدی ویکھ کے کہن لگے، اے فریاد، او میرے سوہنیا، سوہنیا، فریاد، اے فریاد، پکار، پکار توبہ، وے کرم کرے توبہ، استغفار توبہ۔ اے کرم کرے توبہ، استغفار توبہ۔ اے توبہ، توبہ، اے کشتی ڈولدی ڈولدی، کشتی ڈولدی ویکھ کے کہن لگے، فریاد پکار پکار توبہ۔ کشتی نے ڈولنا شروع کیتا، کشتی نے وچ بیٹھے ہوئے مسافراں نے وی آپس وچ گل بات شروع کر دتی۔ ملاح آکھیا کہ ماڑے خیال وچ آئی کوئی اپنے مالک نے نال، رانا فیاض جی، پر ماڑے خیال وچ آئی کوئی اپنے مالک نال ناراض ہوئی تے آیا۔ صلاح کیتی کشتی وچ بیٹھیاں مسافراں، پیسنجراں۔ انہاں آکھیا، پھر اس طرح کرنے آں، سارے نے ناں لکھو، قرعہ سٹنے آں۔ جس نے ناں قرعہ نکلسی، مطلب اوہی اپنے مالک نال پھر ناراض ہوئی تے آیا ہوسی۔ استاد کرم امرتسری لکھیا، کیہڑی گل ہوئی کہ اے لوکاں کیا قرعہ سٹو، اے نکلے نام جس دے، اوہی سمجھو، اوہی سمجھو جے اے گناہگار ہویا۔ قرعہ سٹیا تے یونس دا نام پیا۔ جس ویلے قرعہ سٹیا گیا تے حضرت یونس علیہ السلام نا نام نکلیا۔ قرعہ سٹیا، کشتی وچ بیٹھے ہوئے کی اس گلا نا پتہ سا کہ اللہ نے رسول ہے۔ قرعہ جس ویلے یونس علیہ السلام نے ناں نکل آیا، تے سارے ایک دوے در تکن، تے آکھے کوئی نہ کہ واقعی ایہہ رسی تے آئے ہوسن۔ کیونکہ کل نکتے نہیں سی۔ آکھیا، ہک قرعہ سٹیا، یونس دا نام پیا۔ کوئی نہ کہ ہر ایک شرمسار ہویا۔ کوئی نہ کہ ہر ایک شرمسار ہویا۔ تے کیہڑی گل ہونی کہ کیا یونس نے، اے او نہیں ہاں بے شک۔ رب دے حکم تھی اج جیڑا فرار ہویا۔ یونس علیہ السلام نے آکھیا کہ بے شک او میں ہی ہاں جیڑا مالک نے نال نے حکم تھی فرار ہو گیا۔ آگے ہاں، بے شک میں ہی گناہگار ہاں۔ تو کیہڑی گل ہو جانی؟ لکھیا آگے۔ اے سجنو پکڑیا یونس نو، یونس علیہ السلام نے کیا کیتا کہ کشتی نے وچوں چھال ماری۔ کیا ہونا، جس ویلے چھال ماری تے پکڑیا، پکڑیا یونس، اے لیا لنگا ماہی۔ مچھلی نے یونس علیہ السلام کی نگل لیا۔ بھائی پھر اے او دے، او دے، او۔ پکڑیا یونس، اے لیا لنگا ماہی۔ اے اوہدے منہ، اوہی منہ فریاد، فریاد توبہ، وہ کرم کرے توبہ، استغفار توبہ۔ کی ملحوظ خاطر رکھنا۔ نہ تعریفاں رب نیاں مکنیاں، نہ اس نیاں شاناں مکنیاں، نہ صفتاں مکنیاں، نہ کوئی مکائی سکنا۔ چاہے کوئی لکھنے آلا، چاہے کوئی بولنے آلا آ۔ چند شعر دائمی پر مرد قلندر نا میں پیش کرساں۔ میرے کریم آقا نے ارشادات جنہاں کی خطبہ حج الوداع جس کی آکھیا گیا، میرے آقا نے چند ایک ارشادات فرمائے۔ کریم آقا فرمایا اس خطبے وچ، کیہڑی گل فرمائی کہ میرے امتیو، تسی جان دے یو اج روز کیہڑا؟ عین حج نا مہینہ سا، اے او ٹائم سا، وقت سا، کریم آقا آکھیا، تساں جان دے یو اج روز کیہڑا؟ او اج روز ہے عید قربان والا۔ شاندار، تساڈیاں مال جاناں۔ شاندار، او میرے امتیو شاندار، تساڈیاں مال جاناں، اے سودا لان دا نام ہے، اے آن والا۔ انت آنا پیش جناب اگے، دائم آخسی روز میزان والا۔ ہے امتیو، یاد رکھیا ہے کہ اس جناب نے اگے ساریاں پیش ہونا۔ او دیہاڑا ایسی، لہذا کیا کرو؟ لکھیا کہ کن دلے نے کھول کے سنو لوکو۔ میرے آقا فرمایا کہ کہ لوکو جیہڑے دلے آلے کن نے، اے تے سامنے آلے نا۔ دلے آلے کن کھولی کے تے گل سنو، کیہڑی گل؟ کن دلے دے کھول کے سنو لوکو، اے خطبہ تے حاجی اخیر دا اے۔ میرے آقا نے فرمایا، لوکو، اے خطبہ، اے اج آخری آ، لہذا دلے نے کن کھولی تے ماڑیاں گلاں سنی کرو۔ فرمایا، کن دلے نے کھول کے سنو لوکو، اے اج تے خطبہ اخیر دا اے۔ کیوں اس دے بعد بے شک پردہ پوش ہوساں، حکم آ گیا قادر قدیر دا اے۔ آکھیا اس کریم آقا نے کہ میرے امتیو، اس قادر قدیر نا حکم بھی آ گیا۔ شاید خطبہ اج آخری آ، کن کھولی تے سنو، کیہڑی گل آنے؟ ہن اسلام بھی اے دی روز روشن، جلوہ جو جلال توقیر دا اے، او دائم کار تبلیغ تکبیر۔ اس تو اگے میرے کریم آقا نے فرمایا، اگے سرکار نے فرمایا کہ آکھیا میرے امتیو، اے گلاں ذہنے چ رکھیا اے۔ مالک تے غلام سب بھائی بھائی۔ مالک تے غلام سب بھائی بھائی۔ تے رس مس کے وقت لنگھاونا اے۔ ہاں، انہاں نوں جیڑا مالک آ، جیڑا آقا آ تے جیڑا غلام آ، سب بھائی بھائی ہے تے رلی ملی تے وقت گزاریا۔ میرے کریم آقا نے فرمایا، تے کیا کریا؟ ہاں، انہاں نوں سوئی کھلانا جے جیڑا آپ پیاریو کھانا جے۔ جاننا نال پیار چھیتی۔ جو کجھ پینا نال پیار چھیتی، اوئی نال پیار پینا نالے۔ جے کوئی سوہنا جیا کپڑا آپوں لاسو، تے انہاں بھراواں نا وی خیال کرے، انہاں غریباں نا وی خیال کرے، تے انہاں مسکیناں نا وی خیال رکھے۔ جو کجھ پینا اے نال پیار چھیتی، اوئی نال پیار پینا نالے، او چھوڑے کرو خوف، کرو خوف وچ معاملے عورتاں دے۔ کرو خوف وچ معاملے عورتاں دے، نہیں انہاں دا ستم روا رکھنا۔ اے کرو خوف وچ معاملے عورتاں دے، نہیں انہاں دا ستم روا کرنا۔ اے تساں نا فرض آ۔ مردو، کرنا خوف وچ معاملے عورتاں دے، نہ ہی انہاں دا ستم روا کرنا۔ انہاں نا وی فرض آ، کیڑا؟ فرض انہاں دا رہن پاکیزگی وچ۔ فرض انہاں دا رہن پاکیزگی وچ۔ فرض تساں دا مہر و وفا کرنا۔ تے رہن باندیاں تساں نے حق، تساں زینتاں نے، بھیڈاں نا ستم روا کرنا۔ حکم میرے کریم آقا نا، آخری خطبہ۔ گلاں بڑیاں قابل توجہ، بڑیاں قابل غور۔ بسم اللہ کراں۔ اے عربی عجمی دے وچ نہ فرق کوئی۔ کسے عربی کی عجمی اپر کوئی اہمیت فوقیت حاصل نہیں۔ کسے کالے کی گورے نے اپر تے کسے گورے کی کالے اپر کوئی فوقیت حاصل نہیں۔ آخری خطبہ میرے آقا نا، ارشادات میرے آقا نے۔ کس واسطے؟ اساں تساں واسطے۔ تو سرکار فرمایا، عربی عجمی دے وچ نہ فرق کوئی، او تساں خاکی سب پتلے خاک دے۔ بھائی آپس وچ ہمدرد بھائی بھائی، او سینہ چاک گویا سینہ چاک دیو۔ شریک دیو بندے۔ اتھا پیش کرساں، میرے کریم آقا فرمایا، جوا جرم، زنا، شراب خوری۔ میرے آقا فرمایا، میرے امتیو، ایک گل یاد رکھیا ہے۔ کیڑی گل؟ جوا، جرم، زنا، شراب خوری، اے چت بدی بخیلیوں جانا رے۔ گلے، گلے۔ حسن راہ چھوڑی تے گمراہ نہ ہوئی جائے۔ ہن سوچنا سا تساں کہ کیا سوہنے نبی نے، کریم اللہ نے اور سوہنے نبی نے دسے ہوئے اس رستے نے اندر اساں جانے آں یا واقعی گمراہ آں۔ جے گمراہ آں، بھلے ہوئے آں، رستہ جے چھوڑیا ہوا تو پھر اساں چاہینا اپنے رستے پر واپس اچھنا۔ چھوڑ راہ نمول گمراہ ہونا، کیوں کیتا اݨ گیان تے پاونا اے۔ آخیا ویڈیو ڈرامہ اس واسطے آیا، فائدہ تساں نا۔ راہ چھوڑسو، گمراہ ہوسو، دنیا پر بھی ذلیل و خوار ہوسو، دنیا پر بھی ذلیل و خوار ہوسو، قیامت برپا ہوسی، روز حشر بھی پھر رسوا ہوسو۔ لیکن آخر تے لکھیا کہ میرے نبی نے فرمایا، اے امتیو، آواز کیتی کہ او کرسو عمل ہوسی نجات پانے۔ بسم اللہ، سورہ کافرون ہے۔ پتہ کیا؟ بسم اللہ، تھوڑا جا سازاں نی اساں سیٹنگ کری گھنا۔ بسم اللہ بھائی فیاض جی، سازاں نی سیٹنگ کری گھنا، ترے چار ایک گلاں میں اپنی مرضی نال ہور پڑھساں۔ اس تو بعد پھر جس طرح کسا دوست نی کوئی مرضی ہوئی، کوئی چاہت ہوئی، پھر کوشش کرساں وہ پوری کراں۔ بھائی نے۔ ہاں۔ جی، جی، جی۔ قانون، قانون، قانون۔ دوستاں دے گلاں میں ویڈیو پیش کرساں۔ بسم اللہ کراں، کہدا ہے، تساں اپنے اپنے موبائل چھوڑ دیو، اس مارے کہ جڑا اے لائیو دسنے نا، اس اوپر تساں کل پاویں تکی کہ نہیں، آج مارے بس توجہ رکھو۔ مرحوم و مغفور بابا پٹھوار راجہ ولایت گودر سرکار نی گل میں پیش کرساں۔ میرے بھائی راجہ فیاض صاحب، جناب چوہدری جمیل صاحب بانی محفل، راجہ شوکت صاحب، بھراواں نی نذر میں ایک گل کرساں، بسم اللہ۔ مرحوم راجے صاحب لکھیا، وقت اور دور، زمانہ، اے دستور اس نے، ڈیپلی جس ویلے تساں مشاہدہ کرسو، تے پھر گل کوئی سمجھا وچ تے عقلا وچ اثر بندے نے۔ لیکن شاعر کی اللہ نی طرفوں عطا ہونی کہ انہاں چیزاں کی او اپنے عقل اور سمجھ نے نال اپنی قلم نال بند کر لینا۔ آن لائن کشمیر پٹھوار ادبی سنگت نے جتنے بھرا انہاں کی نے نذر، میرے بھائی راجے شہزاد صاحب، راجے حسن اختر صاحب نی نذر، کشمیر پاکستان ٹی وی، سارے محترم نامدار امجد صاحب، سارے نی نذر۔ راجہ صاحب لکھنے، اللہ پاک مغفرت فرمان، آنے کہ سجنو، تیزی دھپ دی کیوں ہے مگر میرے، ہائے میں سوچدا آں ویلا شام دا ہے۔ یا نزاکت میرے احساس دی ہے، ویلا ڈھل گیا عمر دے بان دا ہے۔ کراں کی اے میریاں لہو رنگ سوچاں، ہائے ہتھ پھیراں تے جاندے انگور چھلے۔ دوستو، سوچ ایسی چیز ہے، فکر۔ اللہ پاک ہر بندے کی ماڑے سمیت، بسم اللہ، سوچ، سمجھ، عقل تے فکر عطا کرے۔ فکر ایسی چیز ہی، فکر کرسو تے طریقہ ذکر ایسی۔ فکر کرسو تے معاشرے پر تساں نی نظر رہسی، اساں کیا کرنے آں، ساڑے اورے پرے کیا ہونا۔ بعض اوقات تساں تکیا ہوسی، بندہ زخمی ہونا، ایکسیڈنٹ ہونا، 2 منٹ سے جسم بھجی ٹوٹی جانا، بے شمار زخم ہوئی جانے، لیکن کچھ عرصے دے بعد وہ زخم مولی جانے۔ لیکن جنہاں نیاں سوچاں زخمی ہوئی جان، انہاں نے مرہم کدے گھٹ لگنے، انہاں نے اپر مرہم گھٹ لگنے۔ کیوں؟ بسم اللہ کراں، بزم نے اندر میرے بھائی جی راجہ مظہر صاحب تشریف لے آئے، دوستاں نے نال جی آیاں جی، بسم اللہ، لالا وقاص صاحب، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ تشریف رکھو۔ بسم اللہ۔ تو راجہ صاحب فرمانے کہ اے کراں کی اے میریاں لہو رنگ سوچاں، ہتھ پھیراں تے جاندے انگور چھلے۔ اے سچی گل، سچی گل سرتاج دیوانگی اے۔ اے اتھے جرم ہو جاندا کلام دا اے۔ سچی گل سرتاج دیوانگی اے۔ جیڑا سچیاں بان پیا تاں آنے پاگل آ۔ سچی گل سرتاج دیوانگی اے، اتھے جرم ہو جاندا کلام دا اے۔ لیکن نال اے وی گل ہی بندے کی اے پتہ ہونا چاہیے نا سچ تھیا کیا۔ ماڑا سمیت ویسے اج کل جانا کھڑا، اے گل بانا، میں سچی بانا ہے۔ بھاویں آپوں نہ پتہ وے سچ تھیا کیا۔ سچ نی ڈیفینیشن واسطے، سچ نی تلاش کرن واسطے بہت ساری سرچ کرنی پینی، تاں سچ نمودار ہونا۔ ایک دفعہ ایک سنگی اس اپر ایک کیس ہویا تاں اساں، میں گواہ ہاں اس موقع نا۔ ایک بندے آکھیا، بھئی یارو، اے بندہ ہے جڑا، اے بالکل بے گناہ ہے۔ تے وکیلے نال اس گل کیتی، اس آکھیا، اے مسئلے ہے، بندہ بالکل بے گناہ ہے۔ اس آکھیا، 10 لاکھ روپیہ گھنساں۔ بندے آکھیا، بندہ تھیا بے گناہ آ، اس آکھیا، میکی پتہ ہے بے گناہ آ، تاں 10 لکھ منگیا۔ بے گناہ کدے نہ ہونا، تے فیر میکی 10,000 کدے دیو نا تساں، تے میں کیس لڑن لگی پواں۔ اس واسطے کہ سچ آ جڑا، او اتنے تھلے دبیا، اس نے اوپر اتنی ایک گٹھڑی آ فائلاں نی۔ اس سچ کی باہر آنے واسطے اوپر نیاں فائلاں میکی ڈھانیاں پیسن، تے بہت سارا ٹائم ویسٹ ہوسی، تاں سچ باہر ایسی۔ سچ بولنا سوکھا ہے، سچ نی سمجھ اچھنی، تے سچ نے رستے پر ٹرنا، اے سب تھی فیر اگے مشکل پیدا ہوئی جانا۔ اللہ پاک اساں سارے کی توفیق دے، ایسا بنے۔ سچی گل سرتاج دیوانگی ہے، اتھے جرم ہو جانا گلا ہوندا ہے۔ ویسے اے شب و روز، شب و روز دیاں اے انہاں مشقتاں نے، اے دسو بندے غریب کی کہہ دتا۔ کیوں؟ اے رہی قسمت دی ہتھ لکیر نہیں، اے رواج اس ظالم نظام دا ہے، اے رواج اس ظالم نظام دا ہے۔ بس۔ اے عقل منداں، عقل منداں دی گئی اے مت ماری۔ تے جڑا بہوں عقل مند اخوانا نا، اکثر مت اسے نی ماری ہونی۔ کیونکہ او گل سمجھ آنا جو کچھ ماڑا ہے، عقل وچ ایسا نال دنیا چلے۔ عقل منداں دی اے گئی اے مت ماری۔ کیوں؟ اے عقل وچ دیوانے دے مگر پے گئے۔ اندر خبر کی گھنو سردار۔ عقل منداں دی گئی ہے مت ماری، عقل ویکھ دیوانے دے مگر پے گئے۔ اگر خبر کی انہاں فرزانیاں نوں نہیں سواد مٹھا میرے جان دا ہے۔ بھائی فیاض جی توجہ کرسو، بسم اللہ کرو۔ بھائی مظہر جی، ترا سامنے اس سوچ نے اندر میں پھر اگوں یہ سوچیا کہ رب نے اس کائنات نے اندر کوئی ایسا گوشہ ملی جائے جتھے امن سکون ہوئے۔ او پرانے وقت محبتاں آلے ہون، اج نا یہ ہنر نہ ہوئے، یہ فریب نہ ہوئے، یہ چکر نہ ہوئے۔ اس گوشے کی کدے ملی ہے۔ تو ایسا لکھنا ہے کہ یہ سلامتی دی کدھرے جا کوئی، یہ جے کر دسے اس دنیا ول لوٹ جائیے۔ کیوں؟ اتھے بستیاں، اتھے بستیاں وچ اے لٹاں پیندیاں نے، کسے امن دی جا ول لوٹ جائیے۔ کیوں؟ اے کوئی گوشہ وچ امن وچ دسدا نہیں۔ آخر سرچ کیتی، تلاش کیتی، چمن نے اندر، اس کائنات نے اندر کوئی ایسا گوشہ بھی نہیں لبنا۔ یہ کوئی گوشہ بھی چمن وچ دسدا نہیں، جتھے سوچ دیاں زخماں نوں چین آوے۔ اے سوچ جڑی زخمی ہوئی وی، کوئی گوشہ ایسا نہیں لبنا۔ اس تلاش نے اندر ہاں، کیڑی گل ہے؟ یہ لا علاج، لا علاج ہو گئے بے خواب دیدے، کیڑے دارالشفا ول لوٹ جائیے۔ اج دے فریب تے عقل کولوں۔ اج نا ہنر، اج نا فریب تے اج جس طرح عقلاں کم کرنیاں، اے عقل مند نہیں چاہیے۔ اے، اے اج دے ہنر، فریب تے عقل کولوں، تے خالی خالی کوئی سادہ جہان ہوئے۔ کیا ہوا ہے؟ اے کدی مل لو، اے بن کدی والے، اس جاگیرِ ابا ول لوٹ جائیے۔ کیوں لوٹ جائیے؟ کیوں دل کرنا ایسی بستی ہوئے کہ جتھے کچھ بھی نہ ہوئے، اتھا کیوں چلا جاؤں؟ کہ قیس عمری بھی نہیں، تے منصور بھی نہیں۔ آخیا اس واسطے کہ میں تکنا شہر نے لوکاں پتھر چائے وے۔ تے میں سوچنا قیس عمری بھی میں نہ، شاہ منصور بھی میں نہ، پھر بھائی فیاض جی، بھائی پھر انہاں پتھر کیاں چائے وے؟ تے اس واسطے بہتر ہے آ کہ اے قیس عمری بھی نہیں، تے منصور بھی نہیں، تے پتھر کیوں چکے اے لوکاں شہر دیا، دلا توں ہی کرو بے شکار۔ اے اندر چلو سیلاب لوٹ جائیے۔ قیس عمری بھی نہیں تے منصور بھی نہیں، پتھر کیوں چکے لوکاں شہر دیاں؟ دلا توں نہ ہوئے شکار اگلا، اگر چلو سرا ول لوٹ جائیے۔ تو آنے پھر میں سوچیا کہ ایس شہر زندان تھی قدم چکیا، مڑ زندان آ جائے تو کی بنے گا؟ پھر میں سوچنا، خیال کرنا، جے اتھوں نکلیا، اتھوں تنگ آ، اتھوں نکلساں، اگے پھر کوئی ایہہ جی جگہ آئی تے کیا ہوسی؟ جے اگے پھر کوئی ایہہ جا جس کو رستہ پچھیا رہبری واسطے، اوہے رازن نکلی آیا، اوہے ڈاکو نکلی آیا، انہاں کو جان جلے رہا۔ آنے پھر میں فیصلہ کیتا، فیصلہ بڑا ڈاڈا۔ آنے نہیں، نہیں، یہ میں چھوڑ کے جاونا نہیں۔ راج صاحب آنے پھر میں فیصلہ کیتا کہ میں چھوڑی تے نہ جانا۔ کیوں؟ نہیں، نہیں، میں بہت قابل توجہ گل نہیں، ماڑے بھرا سارے توجہ کرسو۔ چلو جی، میں بسم اللہ کراں۔ اے نہیں، نہیں، میں اے چھوڑ کے جاونا نہیں۔ کیوں نہیں جانا؟ اے اتھے قبراں نے میرے ابا دیاں۔ بھائی ماڑے نسلاں نے اتھے قبراں ہیاں، ماڑے پیو دادے دیاں قبراں ہیاں، انہاں بھی وقت اتھا گزاریا۔ اس واسطے کہا، نہیں، نہیں، میں چھوڑ کے جاونا نہیں۔ اللہ کرے تساں سارے کی بھی او یاد رہن پچھے جتھے پیو دادے دیاں قبراں ہیاں۔ انہاں بھی وقت اتھا گزاریا۔ اساں اپنے سکھاں واسطے شاید بہت کچھ بھولنا جانے آں۔ تو رائے صاحب آنے کہ یہ نہیں، نہیں، میں یہ چھوڑ کے جاونا نہیں۔ اتھے قبراں نے میرے ابا دیاں۔ انہاں کیتا گیا۔ اے جڑا زندگی، اے زندگی، زندگی، اے جڑا زندگی دے نال وفا کر کے، اے جڑے زندگی، راجہ صاحب نے میں تھوڑا سوچیا کہ تھوڑا میں بزدلی نہ کرنا ہو، پر اتنا رولا تے میرے وچوں نکلی جا نہیں۔ پھر فیصلہ کرتا۔ کہ نہیں، نہیں، میں چھوڑ کے جاواں نا، نہیں، اتھا قبراں نے میرے آبا دیاں۔ جیڑے زندگی نال وفا کر گئے، ہے نشانیاں اسے وفا دیاں۔ اے جیڑیاں مٹی دیاں ڈھیریاں نے پیو دادے دیاں، اے وفا دی نشانی ہے، انہاں زندگی نال وفا کیتی۔ تے اتھے حق گوئی بھی کیتی، حق پر ڈٹے بھی ہے، مشکل وقت بھی گزارے۔ تے ادب نال، محبت نال تے پیار نال گزارے۔ جس طرح سوشل میڈیا نا دور آ، ہر بندہ پڑھنا، گل ایہہ صرف پڑھنا ماڑا ہے، سمجھنا کوئی نہیں۔ اگر دوئے کی شیئر کرنا تے یا ماشاءاللہ لکھنا تے یا نائس لکھنا۔ گل ایہہ نہیں، پان والے اک نکتیوں گل پائی گھنے۔ بچے اس اک بزرگ سے تے انہاں پر سوال کیتا، تھیا بالکل کوئی اجا نے دور نہ ہویا۔ اس آکھیا، بابا جی، ایہہ گل دسو کہ تساں وقت کس طرح گزاریا؟ بھئی نہ بجلی سی، نہ موبائل سی، نہ ٹی وی سی، نہ گڈیاں سیاں۔ باجریاں جتنیاں سہولتاں ہیاں، نکے فٹ گنتیاں گنی دسیاں۔ اس آکھیا، کچھ بھی نہیں سا، وقت کس طرح گزاریا وے؟ بابے نے آکھیا، پتر، وقت اس طرح گزاریا جس طرح اج تساں گزارنے ہو۔ نہ نماز، نہ روزہ، نہ حج، نہ زکوٰۃ، نہ محبت، نہ پیار، نہ خلوص، نہ اخلاقیات، کچھ بھی نہیں۔ اساں کول اس ویلے ایہہ کچھ ہونا سا جیڑا اج تساں کول کوئی نہیں۔ تساں اس کسے پر وقت گزارنے ہو۔ ایہہ ترقی نہیں، اپنی ہسٹری کی چیک کرو، اس نے اندر اپنے آپ کی غور کرنا کرو۔ تو رائے صاحب نے ایہہ جیڑے ایہہ زندگی دے نال وفا کر گئے، ایہہ نشانیاں اسے وفا دیاں۔ میرے اے زخم جو اس دے، اے رسول، اے زخم جو اس دے ناسور سور، اے بوئے چمن کوئی اس توں ودھیک نہیں۔ اے زندہ رہے، زندہ رہے، اے زندہ رہن نہ کردا گناہ میرے، اے کہانیاں جرم و سزا دیاں۔ زندہ رہن نہ کردا گناہ میرے، اے کہانیاں جرم و سزا دیاں۔ تے وطن والیو، اے وطن والیو، اے وطن والیو، اے وطن والیو، اے میں اک قتیل ہاں، اے تے قتلاں نے اُتے گواہ وی آں۔ دیاں۔ اے اظہر کی جانا، اے رات مسافری دی۔ اظہر کی جانا، اے رات مسافری دی۔ تے کاش سمجھی جا کہ میں مسافر ہاں۔ جتھا آیا واں، پکے ڈیرے اتھا ماڑے کوئی نہیں۔ کیوں؟ مزرعۃ الآخرۃ، کہ دنیا جیڑی ہے، یہ آخرت نی کھیتی ہے۔ جو کچھ راہسو، وہ کچھ گل کپسو۔ تو آخیا، اظہر کی جانا، یہ رات مسافری دی، اے زمین اتے یا زمین تلے۔ کوئی پتہ نہیں اگلا لمحہ زمین دے اوپر ٹرنیاں گزرسی یا قبراں چ گزرسی۔ اظہر کی جانا، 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 اے رات مسافری دی، اے زمین تے یا زمین تلے، اے میں نہیں ہونا، پر آندیاں رہن گئیاں۔ آخیا وطن والے، ایہہ گل یاد رکھیا ہے، دنیا والے، ایہہ گل یاد رکھیا ہے۔ اللہ مغفرت فرمان، اللہ جوار رحمت کی جگہ بھی عطا فرمان۔ راجہ ولایت حضرت مرحوم کی آخیا نے کہ ایک گل یاد رکھیا ہے، میں نہ ہونا، پر اے جڑیاں میں روز صداواں دینا، اے جڑیاں میں تساں کی گلاں مارنا، اے صداواں جڑیاں پیش کرنا، اے اس طرح فضا دے اندر گشت کرنیاں رہسن، جس طرح باز جاریاں مارنا ہوا۔ اے گلاں جان نہیں لگیاں۔ ترا سامنے، اے اظہر کی جانا، اے رات مسافری دی، اے زمین تے یا زمین تلے۔ میں نہیں ہونا، پر آندیاں رہن گئیاں۔ اے باز، اے میری کو زبان۔ دوستو، سازاں کی تھوڑا جہا سیٹ کرنے ہیں جی مزید۔ بسم اللہ جی، جو صاحب۔ بسم اللہ۔ ٹائم رہ گیا دوستو 40 منٹ ہے، 11:30 بجے بند کرساں۔ کسا جنے کو فرمائش ہے، پڑھاؤ راجے، راجے نو کی دیو پرسوں۔ تے نال دوستو تھوڑا جہا آخری جھٹکا، سارے جنے ہمت کرسو، ٹھیک ہے؟ مجبوری ہے۔ بسم اللہ، راجہ شوکت جی، اوہ گل میں پا لاں۔ مجبوری ہے، میں جلا آیا کرا، کوئی مجبوری ہے سارے جنے۔ بسم اللہ، ہن سنو نا، اس نال دنیا نا سلسلہ قائم آ۔ قریشی انور مرحوم لکھیا سی، اللہ پاک مغفرت فرمان۔ جنے نیاں گلاں ہمیشہ تازیاں رہنیاں۔ کہ تیرے پیار نے درد جوان ہو رہے، جوں جوں عید انور نیڑے آ رہی ہے۔ کیونکہ عیداں تے یاداں نے بڑے گہرے رشتے ہونے۔ چوہدری ظفر جی، چوہدری جمیل جی، بسم اللہ۔ قریشی صاحب نا شعر پیش کرساں۔ قریشی صاحب نا شعر پیش کرساں۔ آکھیا میرے محبوب، عیدی نا دیہاڑا سا۔ اندر اتنی چہل پہل مچی وی سی، اس دل نے اندر جیڑا تکی دتا سا کہ شاید عیدی نا دیہاڑا آیا تے نظر کرم کری تے کراچی نے سامنے ہوئی جائے۔ تہاڑے چاہن والے، تہاڑے دیوانے نی وی عید ہوئی جائے۔ لیکن ہویا گیا، دل پرانا، تساں اپنے دلبراں نال عیداں گزاریاں، اپنے چاہن آلیاں نال عیداں گزاریاں، لیکن ایہہ خیال نہیں آیا، کیہڑی گل نا؟ تساں عیداں گزاریاں دلبراں نال، اسیراں گزارنے تکدے۔ جدھر گئے بھائی، جدھر گئے پیارے، تسکین بھی گئی۔ تے تسکین ہونی اسے پاسے ہی، سکون تے ہونا ادھر ہی آ، جدھر محبوب ہووے۔ او رستہ بدلائی تے کدے اس پاسے لنگھی گیا، شاید پھر تسکین بھی ادھر جانی تھی۔ آپو اس راہ پر بندہ نہیں جلنا ہونا۔ ارے، جدھر گئے پیارے، تسکین بھی گئی، ساڈیاں اکھیاں توں اتھرو چھلکدے رہے۔ ویلکم جی، ساڑا عزیز بھائیا راجہ رویز، بزم نے اندر، بسم اللہ۔ بڑا خوبصورت شعر ہے کاکا قریشی انور مرحوم نا۔ آئے تصور وچ کھڑا باید میں۔ دوستا، اس طرح تھوڑا تصور کری کے بات میں کھلتا ہاں، اس طرح آرام نال کھلتا ہاں۔ تصور وچ کھڑا یوں باید میں، جیویں کعبے وچ اج اجالا۔ تصور وچ کھڑا آدم آویں، یوں آدم آویں، جیویں کعبے وچ آ تے اجا جا در، درد کشور دیا میرے آ تاجدارا، چنگا آئیں جو پچھن مزاج آ در۔ آصف صاحب نئی سروٹھا، جناب راجہ مولوی اسلم صاحب، راجہ مبین حیدر، راجہ ساجد خان، راجہ عاقب، راجہ عرفان اور راجہ عاطف۔ راجہ گروپ نا تعلق، جی آیاں نو جی۔ تو کئی صاحب آئیں گے۔ تاڑ تاڑ، او سجنا تاڑ تاڑ کے ہجر نے تیر مارے۔ تاڑ تاڑ کے ہجر نے تیر مارے۔ تک لے۔ ایک شعر کے حساب میں پیش کرساں۔ شاعر ہمیشہ محبت نا پیغام دین والے، گلاں شاعراں نیاں، اساں اوکھیاں سوکھیاں پیش کرنے آں۔ طرز و بیان اپنا اپنا، سمجھ سوچ اپنی اپنی، فکر اپنی اپنی، رب نی ونڈ وی اپنی اپنی، اس نی عطا وی اپنی اپنی۔ بڑا خوب میسج عید نے دن واسطے قریشی صاحب نے جڑا دتا۔ اس واسطے قریشی صاحب لکھیا سا کہ انور موت نہیں انہاں نوں مار سکدی، انور موت نہیں انہاں نوں مار سکدی، رہسن سخن نال سخندان زندہ۔ لکھیا اس واسطے سا نے۔ کیوں؟ گل جڑی پیش کرنا وا، آواز کیتی کہ بھائی اج دے روز بسم اللہ الرحمن الرحیم۔ چوہدری بشیر صاحب جی، انہاں نی نذر، چوہدری اسد صاحب، چوہدری مظہر صاحب، چوہدری اظہر صاحب جی، چوہدری اسد زیادی۔ بسم اللہ جی۔ قریشی صاحب لکھنے۔ اج دے روز، اج دے روز بھلیے نہ دلبراں نوں۔ بندیاں ایسا ہوئی جی نا۔ قریشی صاحب آخیا اس ہے دلبراں کی نہ بھلو۔ لیکن نال ایک ہور گل وی کرو۔ او کیڑی؟ اج دے روز بھلیے نہ دلبراں نوں، او نہ خار کچھ رکھیے رقیباں دے نال۔ خاص طور تے خاطر رکھنا۔ ساڑا عزیز ہے جی راجہ ابو ذر، دو شعر ماڑے نال سوچ سناسی جیہڑے کوئی 10، 15 منٹ تھے۔ چوہدری امجد عرف امو، بوا ٹانگری نال تعلق آ۔ انہاں نی پسند نے مطابق شعر ماسٹر سید نسیم کوکب سرکار، علاقہ کوٹلی بڑالی آزاد کشمیر، انہاں نے لکھیا ہویا بڑا مشہور شعر جی۔ ماڑے بھائی راجہ مظہر صاحب تشریف رکھنے۔ ویسے کافی ٹائم ہوئی گیا تھے تے فیلڈ چھوڑی چھڑائی نے، بہرحال جے کدے اج دل مانے تے ایک شعر ضرور سناسو۔ ٹائم وی سارے 15 منٹ ہے۔ آواز ایک کیتی کہ آنے، بسم اللہ کرو۔ اے سوہنیا، تے اٹھدے شریر وچوں۔ بسم اللہ بھائی فیاض جی۔ تیری دید وصال نے شوق اندر تارا دل اپنا نغمے سنا رہی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تساں جتنے بھی دوست اس بزم میں بیٹھے ہو، ماڑی طرفوں السلام علیکم۔ اس تو بعد نال عید مبارک، یہ اج بھی عید ہے سارے سنگی دوستاں کی۔ اصل گل ہے کہ بہت عرصہ ہوئی گیا ریاست کو نہیں۔ بس راجہ صاحب نے حکم نے مطابق ایک دو شعر اس عید کے سلسلے وچ، جس طرح راجہ صاحب شعر پڑھیا قریشی صاحب نا، قریشی انور صاحب نا شعر، سرکار آنے، سجنا عید رمضان نا چن چڑھیا، عید رمضان نا چن چڑھیا، چڑھیا چن تے میری چھڑی لورے۔ میں کوشش کر رہا ہوں ایک دو شعر جڑے استاد محترم نے نال میں پیش کراں۔ ساڑے بھائی راجہ فیاض صاحب، نمبردار امجد صاحب، راجہ معین صاحب، ساڑے بھائی رمیز صاحب، فخر شبیر جی، راجہ وقاص صاحب جی، ساڑے بھائی راجہ عرفان صاحب، ناڑ مندو گروپ جی، انہاں نی خصوصی چاہ۔ سندیسے محبتاں دے۔ میرے یار دس کی ارغواں بھیجاں، دیکھاں چن وچ چن مت نظر آوے۔ رکھ قرطاس تے سینہ فغاں بھیجاں۔ پر جے نذرانہ کر لیویں قبول میرا، جے نذرانہ کر لیویں قبول میرا، کیوں نہ جان میری اپنی جان بھیجاں۔ میں بے دم فراق غلام تیرا، میں بے دم فراق غلام تیرا، کجھ تے بول کے میرے جانان بھیجاں۔ دوستو، ایک شعر ہن ساڑا عزیز آ، ڈھولک نواز جی، اللہ پاک اس کی مزید ترقیاں دے۔ اس نی یہ خصوصی پسند ہے چوہدری علی گجر نی جی۔ قریشی صاحب نا شعر آگے۔ بھائی دن دوپہر والا محفل اتے، دن دوپہر والا محفل اتے، دیکھو پوچھو دیوانے دی امید۔ اے کدی چن تکاں، کدی رات تکاں۔ اے دیکھو خوشیاں دی میری زمین کیسی۔ اے ویکھاں، ویکھاں، ویکھاں چن۔ وچ چن متاں نظر آوے۔ چنے آلے پاسے تکاں تے سوچاں متاں چنے وچ ماڑا چن نظر اچھے۔ ویکھاں چن وچ چن متاں نظر آوے۔ چن ویکھن دی میری تقدیر کیسی ہے۔ اے تیری دید نوں عید ہوئے فراق۔ اے بنا دید پیار عید کیسی۔ دوستو، دوستو، کیونکہ ٹائم ماڑا خیال ہے جو بالکل پورا ہوئی گیا جی۔ ساڑے بھراواں نی یہ جیڑی متفقہ چاہت ہے، شفقت شفال صاحب نی، گپی گروپ نی خصوصی چاہت سی۔ بسم اللہ۔ جاوید جیکو، آل جیکو گروپ والے نی یہ محبت، محمد وسیم ندیم صاحب، چوہدری امجد صاحب جی، بسم اللہ۔ چوہدری بشیر، چوہدری اسد، چوہدری مظہر، چوہدری اظہر، انہاں بھراواں نی اجازت۔ بسم اللہ شفقت جی۔ اے ساری متفقہ جی محبت ہے۔ چیتاں آواز کت کو ورا پر بھی ہو جانیاں جی، معذرت وچ آساں۔ بس شفقت جبار جی۔ بسم اللہ، اللہ خوش رکھے سب۔ دو چار بول پیش کری کے پھر اجازت گھنساں۔ اے بھراواں نی محبت ہے انتظامیہ نی۔ چوہدری جمیل صاحب، بسم اللہ جی۔ چوہدری اشتیاق صاحب، چوہدری جہانگیر صاحب، ساریاں نی محبت نال آواز دیتی ہے۔ مست مست مثال آکھیں۔ ہر نشے سے ہر دم نڈھال آکھیں۔ نہ یوں، نہ یوں، جلائیں، نہ یوں ستائیں۔ ارے کریں کچھ تو یہ خیال آکھیں۔ گل اتھوں آکھی، اپروں کوئی فیاض جی شروع ہوئے۔ کریں کچھ تو یہ خیال آکھیں۔ ارے اٹھے تو ہوش ہو۔ اے محبوب جی، لاکھیاں دواڑیاں، ایک واری اٹھی جان تاں ہوش حواس نہیں کم کرنے پھر۔ ارے اٹھے تو ہوش حواس چھینے۔ ارے گرے تو کر دے وہ کمال آکھیں۔ ایک عرضی ہے دوست کیڑی؟ ہزاروں ان سے، ہزاروں ان سے قتل ہوئے ہیں۔ محبوب ساڑیاں تہاڑیاں سوہنیاں اکھیاں نے مارے ہوئے۔ ہزاروں ان سے قتل ہوئے۔ ارے خدا کے بندے سنبھال آکھیں۔ ہزاروں ان سے قتل ہوئے ہیں، خدا کے بندے سنبھال آکھیں۔ اکھی کیاں سنبھال؟ شوکت جی، اکھی اس واسطے سنبھال کہ دل کا معاملہ ہے، وہ دل، ہائے دل، وہ دل کا معاملہ ہے۔ دکھتے کرو توبہ خدا کے واسطے، توبہ خدا کے واسطے، دل توں ڈرو سجنا۔ دل کا معاملہ، دل کا معاملہ ہے، دل کا معاملہ ہے۔ بسم اللہ، سارے بھائی چوہدری اظہر صاحب، چوہدری شوکت صاحب، چوہدری عطا شیری، بسم اللہ، نظر آئے جی۔ آواز دے دی۔ ناظم کیا دل ہے میرا۔ یہ اکھی سنبھال سینا۔ تے کیڑی گل ہے؟ حسین آنکھوں کے پجاری، یہ میرے شہر کے لوگ، تو میرے شہر میں آئے گا تو چھا جائے گا۔ بسم اللہ بھائی مظہر۔ حسین آنکھوں کے پجاری ہیں میرے شہر کے لوگ۔ او تو میرے شہر میں آئے گا تو چھا جائے گا۔ حسین آکھے مہجور لیلیٰ تے پکھڑی اوٹ۔ او یارا تو شعر سنائے گا تو چھا جائے گا۔ پتہ تو شعر سنائے تو پھر چھائی جائے۔ یہ جسم صبر کی بکتی نہیں کوئی تصویر، وہ تیری تصویر بنائے گا تو چھا جائے گا۔ میری اک گل اے منو، میری اک گل اے منو، جے میرا دل لا، جے میرا دل لا، جے کدے لگ وی جاوے، سجنا دی گلی نہ جانا، سجنا دی گلی نہ جانا، سجنا دی گلی دے لوکی تیرے نال ہار کرن گے، تیرے نال چکر کر کے، ڈاڈی پھر مار کرن گے، تیرے نال چکر کر کے۔ بسم اللہ، اگے چلو پھر میں تو سارے پنج ریڑے مارا کرنا۔ موبائل نہیں چھوڑا۔ بسم اللہ کرو۔ میری گل منو، میری گل منو، دل دے نال دل لانا، دل دے نال دل لانا، جے کدے لگ وی جاوے، سجنا دی گلی نہ جانا۔ نہیں، نہیں، اس مارے نہیں بلایا، بسم اللہ کرو۔ میری اک گل منو، دل دے نال دل لانا، جے کدے لگ وی جاوے، سجنا دی گلی نہ جانا، سجنا دی گلی دے لوکی تیرے نال ہار کرن گے، تیرے نال چکر کر کے، ڈاڈی پھر مار کرن گے، تیرے نال چکر کر کے، ڈاڈی پھر مار کرن گے۔ دل ایسی شیر کھلونا، دنیا پھر آخری گانا، دل ایسی شیر کھلونا، دنیا پھر آخری گانا۔ مار مر جانے دا دل، تیرے دیوانے دا دل، مار مر جانے دا دل، تیرے دیوانے دا دل، گاواں وچ فرق بڑا ہے، اپنے بیگانے دا دل، گاواں وچ فرق بڑا ہے، اپنے بیگانے دا دل، جے کدے لگ وی جاوے، سردا زمانے دا دل، جے کدے لگ وی جاوے، سردا زمانے دا دل، سردا زمانے دا دل، سردا زمانے دا دل، آدم جو سردا دیتا، ہولی آنے دا دل، آدم جو سردا دیتا، ہولی آنے دا دل، بس شوکت جی، کوئی 2 منٹ تھے، آپ ختم کریے جی۔ ٹائم کا معاملہ ہے، لیکن مزہ تو بڑا آیا۔ بسم اللہ کرو۔ 12 تک گاؤ، 12 بجے بند کری چھوڑو۔ اچھا، 20 منٹ ہور تھے۔ ہاں۔ جڑا کوئی دل والا گاؤ یا ہن جڑا کسے نا ہور کوئی شک ہے نا، کسے کی جڑا کسے چو۔ بسم اللہ۔ راجہ فیض، اج مثال کے طور پر اج اتھا، کل ہور کتھے، لیکن اے جڑا موقع نہیں لبھنا۔ دو ترے بول پیش کرساں۔ ماڑے بھائی راجے فیاض صاحب اچھنے مکی ماڑی ڈیوٹی لائی سی، بسم اللہ کراں۔ جنے چاہیے کی جی۔ بسم اللہ جی، لالا وقاص جی، بسم اللہ۔ بسم اللہ، راجہ ساجد صاحب، بسم اللہ جی۔ چند بول پیش کرساں میں کہ آواز کیتی، وہ بول اس طرح ہے۔ او مٹھا جیہا بولنا، مٹھے بول، بولنا مٹھے رنگ نال۔ دھیمے دھیمے تے مٹھیاں مٹھیاں بولنا۔ کون بولنا؟ او مٹھا جیہا بولنا، ڈولنا وے جنت نظیر دیہا۔ بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، ماہیا وے جموں کشمیر۔ مٹھا جیہا بولنا، او مٹھا جیہا بولنا، ہائے مٹھا جیہا بولنا، ڈولنا وے جنت نظیر دیہا۔ بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، ماہیا وے جموں کشمیر دیہا۔ بسم اللہ کرو۔ میں اتھے تے ڈول راجوری، میں اتھے تے ڈول راجوری، دل لے گیا، دل لے گیا، دل لے گیا چوری چوری، دل لے گیا چوری چوری۔ مٹھا جیہا بولنا، او مٹھا جیہا بولنا، ڈولنا وے جنت نظیر دیہا۔ بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، ماہیا وے جموں کشمیر دیہا۔ میں اتھے تے ڈول برامولا، میں اتھے تے ڈول برامولا۔ ہائے پھلاں جیہا میرا ڈولا۔ میں اتھے تے ڈول جموں ساں۔ میں اتھے تے ڈول جموں ساں۔ دل گیا کشمیر وچ رونا۔ دل گیا کشمیر وچ رونا۔ مٹھا جیہا بولنا، او مٹھا جیہا بولنا، ڈولنا وے جنت نظیر۔ بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، ماہیا وے جموں کشمیر دے۔ میں اتھے تے ڈول کپواڑا، دل ملن لئی کردا کھاڑا۔ میں اتھے تے ڈول ڈل چیرے، رب کر کوئی ساڈا وکیلے، رب کر کوئی ساڈا وکیلے۔ میں اتھے تے، میں اتھے تے ڈول میرا کارگل، پھوٹا پھٹیاں، پھوٹا پھٹیاں سوہنیا، آ ملے۔ مٹھا جیہا بولنا، او مٹھا جیہا بولنا، ڈولنا وے جنت نظیر دیا۔ بہوں چنگا لگنا ہے، بہوں چنگا لگنا ہے، ماہیا وے جموں کشمیر دیا۔ میں اتھے تے ڈول بلتستانے، جیڑی ہے کشمیریاں دی جانے۔ میں اتھے تے ڈول گلگتے، آخر جانا کشمیریاں جتے۔ نمبردار امجد صاحب، ویرانی شاہ جی۔ دو شعر سوئی پہاڑی مائی سنانے ہاں۔ دوستو، آخری بول دو چار بطور حاضری میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے، تو پھر دوستاں کولوں اجازت۔ عارف کھڑی نے فرمایا، آواز کرنے کے۔ تساں سارے بھراواں نا بہت بہت شکریہ جی۔ تساں نی چاہت رہی گی تاں میں معذرت چاہنا۔ پابندی رہنی ہمیشہ اتھا وقت ہے نہیں۔ حالانکہ غلام اکبر طالب عباسی صاحب ایک شعر لکھیا سا، ساڑا اپنا کلچر ہے نا، کہ جاں جاں رات نے پہرے تبدیل ہوسن، تاں تاں کرسی آباد سواد غم دی۔ تے رات نے پہرے تبدیل ہونے 12 بجے، اتھا 12 بجے تھی پہلے محفل ختم ہوئی جانی۔ بہرحال، اللہ تساں کی شاد آباد رکھے۔ ایک سبب آ، ایک موقع آ، افراتفری نا دور آ، ڈیزل پٹرول اتھا بھی مہنگا ہونا جانا، پاکستان بھی مہنگا ہونا جانا دیا جانا ہے۔ بہرحال، ایک سبب آ جس نال ملاقاتاں ہونیاں، محبتاں نیاں، تے پیار آلے نے سٹیج آ تے محبت نا ایک میسج ہونا۔ اللہ پاک سارے کی شاد آباد رکھے جی۔ بہت مہربانی، شکریہ۔